السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے اڄ دی ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی کل سوشل میڈیا دے اتے ہک ویڈیو بڑی گردش کریندی رہی ہے۔ تساں ݙٹھا ہوسی کہ صادق آباد دی ہک ویڈیو پولیس آلاں وائرل کیتی ہے کہ اساں بھئی ڈرون نال کچے دے ڈاکواں دے ٹھکاݨے دے اتے حملہ کیتے۔ صادق آباد دا ہک مشہور و معروف بدنام زمانہ ہک ڈاکو ہے، تنویر اندڑ، جانو اندڑ دا بھرا۔ اس ٹائم خطرناک ترین ڈاکواں دے وچ اس دا شمار ہے۔ کل ساݙی صادق آباد پولیس آلاں اتھاں ڈرون حملے نال اٹیک کیتا ہے، لیکن انہاں دی قسمت اچھی ہئی، بچ ڳئے کہ او جیڑھا نشانہ ہئی تھوڑا چکیے، او صحن دے وچ لڳا ہے، اس کمرے دے وچ نہیں لڳا جتھاں کہ او ہن۔ اس توں بعد تنویر اندڑ ہک ویڈیو پیغام جاری کیتا ہے، ہک ویڈیو دے وچ دھمکی ݙتی ہے کہ تساں اے اٹیک کیتا ہے تے ہݨ ہوشیار تھی ونڄائے، اس دا رد عمل آسی۔ اس دے رد عمل دے وچ تساں ݙٹھا ہوسی کہ کل رات انہاں سکھر عبدالحکیم موٹر وے M5 دے اتے رات انہاں اٹیک کیتا ہے۔ 15-20 ڈاکو ہن جنہاں رل کے اٹیک کیتا ہے۔ اتنے ظالم درندے ہن، انہاں چلدیاں گݙیاں دے اتے فائر کیتے ہن، گݙیاں دے ٹائر برسٹ کر ݙتے نے، انہاں دے سکریناں ترٹ ڳئین، بنداں دے اتے فائر کیتے نے، جیندے وچ 15-20 بندے زخمی تھی ڳئے۔ کئی بندے ایسے ہن جنہاں دے گݙیاں دے ٹائر برسٹ تھی ڳئے، نال ہی ڳنے دا فصل ہئی، انہاں لوگاں ڳنے دے فصل دے وچ ونڄ کے اپݨیاں جاناں بچائیاں۔ ہک فیملی آندی پئی ہئی کار دے اتے، اوندے وچ ہک بندہ ہئی، ہک اوندا بیٹا، ہک اوندا بھائی تے ہک اوندی وائف۔ اوندی وائف تے اوکوں چھوڑ ݙتا نے، اوندے بیٹے کوں تے اس دے بھائی کوں ڈاکو گھن ڳئے۔ ٻئے کوں ڈرائیور، سواریاں وغیرہ، تقریباً اے ست اٹھ بندے جیڑھا ہے نا، کوئی 10 بندے ݙسیندے پئن۔ بہرحال بندے وی اے اغوا کر کے گھن ڳئے۔ اے جیڑھا جاہ ہے نواز آباد، صادق آباد دے نال دوستو، اے او جگہ ہے، تہاکوں یاد ہوسی کہ کجھ ݙیہاڑے پہلے وی اتھاں انہاں پولیس دی پکٹ دے اتے حملہ کیتا، اسے تنویر اندڑ۔ او تساں ݙٹھی ہوسی ویڈیو، شبان اندڑ آلی اس بیس بݨایا ہے کہ بھئی میں نال دھوکا کیتا نے، میکوں آکھا نے شبان اندڑ کوں اساں چھڑیندے پئے تے اوکوں مار چھوڑا نے۔ لہذا اس ٹائم ہی دھمکی ݙتی ہے کہ میں حملہ کریساں، اور ساݙے پنج جوان اس شہید کیتے ہیں۔ اس توں علاوہ تساں ݙیکھ گھنو کہ ججہ عباسیاں دے وچ عثمان چانڈیے دے گھر دے اتے آ کے حملہ کیتا نے، چار بندے اتھاں مارے ہن۔ ترے اوندے سوتر مارے ہن عثمان چانڈیے دے، ہک اوندے چاچے کوں مارا ہن۔ ماہی چوک دے وچ ݙیکھ گھنو کتنی ظلم دی انتہا کیتی ہن۔ پٹرول پمپ دے اتے نو بندے مارے ہن۔ انہاں دے وچ انسانیت ناں دی تاں کوئی چیز ہے کونا۔ اے پکٹ تے حملہ کرݨ توں بعد جیڑھا نا انہاں پنج بندے ہی اغوا کیتے ہوئے۔ اے انتہائی بے رحم ڈاکو ہن، انتہائی بے رحم۔ صاحب دے رو جیڑھا او غالباً عرفان سمون دا ناں ہے، پنج جوان انہاں دے شہید کیتے ہوئے ہن۔ ادارہ جیڑھا ساݙا ہے، ہر ادارے دی کوشش ہوندی ہے کہ میݙا ادارے دی نیک نامی ہووے۔ جنہاں اپݨا قانون دی رٹ قائم کرݨی ہوندی ہے، انہاں دی ذمہ واری ہوندی ہے۔ انہاں تاں آپ ڄاݨ جدید طریقے نال ڈروناں نال اٹیک کیتا ہے، لیکن او بچ ڳئے۔ اس دا رزلٹ اے نکلا رات۔ حالانکہ اے سکھر موٹر وے M5 محفوظ ترین ہئی، لیکن ہݨ اے ڈاکواں دی زد اچ ہے۔ اتھاں وی ہݨ سفر محفوظ کونی رہیا۔ انہاں دے خلاف ہݨ ہک بالکل ہک منظم طریقے نال آپریشن انتہائی ضروری تھی ڳئے۔ سارے جیڑھے جوان ہن، اے جیڑھے پکٹ تساں ݙٹھا ہوسی جتھاں حملہ تھیا ہئی، کے شے ہئی، نہ کوئی عمارت ہئی تے نہ کوئی شے ہئی۔ سارے جوان شہید تھی ڳئے۔ سارے جواناں کول جدید اسلحہ ہی کونی، انہاں کول تاں جدید ترین اسلحہ ہے، انہاں کول ساریاں سہولتاں۔ وت اے اندھڑ گینگ والے، اے ہک گینگ نہیں جیڑھے حملہ آور تھیندن۔ کوش وی نال ہن، شر وی نال ہن، لٹھاݨی وی نال ہن، ٻئے چھوٹے موٹے گینگ انہاں دے نال رل کے اکٹھا تھی کے حملہ کریندن۔ جیڑھا حصہ بخرا ہے، او وی ونڈ کے ایہو کریندن۔ انہاں دے خلاف ہک آپریشن انتہائی ضروری ہے۔ اڳے وی میں ہک ݙو ویڈیو دے وچ ذکر کیتے کہ سارے چاروں وزرائے اعلیٰ کٹھے ٻاہون، میٹنگ کرن کہ انہاں دا قلع قمع کرݨا ہی کرݨا ہے۔ سرحداں بلاک کرن، سندھ اچ انہاں کوں نہ وڑݨ ݙیون، بلوچستان اچ، کے پی کے دے وچ، تے انہاں دے خلاف ہک آپریشن لازمی ہووݨا چاہیدا ہے۔ ݙوجھا، ماشاءاللہ جیڑھی ساݙی سی سی ڈی بݨی ہے، ایندا رزلٹ بہت اچھا ہے، جرائم دی شرح کم تھی ڳئی ہے۔ تاں ہݨ سی سی ڈی دے وچ جیڑھے سارے دلیر ترین افسر، قابل ترین سارے جوان ہن، انہاں کوں جدید اسلحہ ݙتا ونڄے، انہاں کوں جدید سامان ݙتا ونڄے، بکتر بند گݙیاں ݙتیاں ونڄن، انہاں دے نال بھرپور تعاون کر کے اے آپریشن کیتا ونڄے۔ اے مٹھی بھر لوگ ہن، 30، 35 کلومیٹر دے ایریے دے وچ انہاں ات مچائی ہوئی ہے۔ اے کوئی ایݙے وݙے نہیں جو کہیں ریاست نال ٹکر گھنن، ریاست ٻہوں ݙاڈھی ہے۔ اتھاں یا تاں وت جیڑھا ہے فوجی آپریشن انتہائی ضروری ہے۔ ساݙی ماشاءاللہ فوج، پاکستان دی فوج جیڑھی ہے، دنیا دی نمبر 1 دلیر ترین ساݙی فوج ہے۔ ساݙی فوج تاں اتنی طاقت رکھدی ہے کہ کہیں ملک کوں وی فتح کر سڳدی ہے، تے اوندے اڳوں اے چند مٹھی بھر اے بدمعاش ٹائپ دے لوگ کے شے ہن۔ ساݙے روزانہ ساݙے جوان شہید تھیندے پئن۔ سال پہلے تہاکوں آپ کوں پتہ ہے کہ ساݙے 12 جوان شہید تھئے ہن۔ ساݙے کتنے جوان شہید تھی ڳئے، کتنے معذور تھی ڳئے انہاں ڈاکوؤں دی وجہ کول۔ کتنے لوگ ہݨ کروڑاں روپے تاوان بھر کے اپݨے مغوی جیڑھے ہن انہاں تاوان ݙے کے چھڑوا گھنے۔ انہاں دا قلع قمع انتہائی ضروری تھی ڳئے۔ اگر اڄ اساں انہاں دا قلع قمع نہ کیتا تاں کل یقین کرو کہ اڄ اے صرف صادق آباد دے وچ نہیں کھڑوتے۔ صادق آباد دے وچ آ کے جیڑھے سمجھو ججہ عباسیاں، جیڑھا ظاہر پیر تے خانپور دے درمیان ہے، اتھاں آ کے حملہ کر سڳدن، اے اڳاں ہی آ سڳدن۔ بھتہ منگدے ٻیٹھن اپݨے جینوئن نمبر توں، لوکیشن دا ہی پتہ ہے، سارا کجھ پتہ ہے۔ لیکن ساݙے کول او اتنی پاور کونی، ساݙے کول اتنے جدید اسلحہ کونی۔ اگر ساݙی آرمی تعاون کرے، ساݙی آرمی آپریشن کرے چا، تاں اے کنہیں وی نہیں ونڄ سڳدے، ڈاکو نہیں مل سڳدے۔ تے جیڑھے انہاں دے سرپرست ہن، اے جتنے وی جرائم پیشہ ہن، اے بغیر سرپرستی توں وارداتاں نہیں کر سڳدے۔ انہاں دی کنڈ دے اتے کہیں نہ کہیں دا ہتھ لازمی ہوندا ہے۔ سب توں پہلے تے جیڑھے انہاں دے کنڈ تے جنہاں دا ہتھ ہے، انہاں دا ہتھ ہٹاوݨا انتہائی ضروری تھی ڳئے۔ اے انہاں دے سرپرست جیڑھے ہن، انہاں کوں علیحدہ کرن، انہاں کوں ڈکلیئر کرن کہ اے فلاں فلاں جیڑھا ہے، اے انہاں دے سرپرست ہن۔ اے انتہائی ضروری ہے۔ انہاں دے سرپرستاں کوں علیحدہ کر کے انہاں دا ہݨ قلع قمع ضروری تھی ڳئے۔ اتنوں خواتین اغوا کریندن، چھوٹے بچاں کوں اغوا کریندن۔ روڈ محفوظ کونی۔ اگر ایہے حالات رہے تاں ساݙیاں بندرگاہواں توں جیڑھی ترسیل تھیندی پئی ہے، اے نہ تھیسی۔ گݙیاں آلے رک ویسن، ساری معیشت تباہ تھی ویسی۔ اے معیشت دے دشمن ہن، پاکستان دے دشمن ہن، انسانیت دے دشمن ہن، لوکاں دی جان و مال، عزتاں دے دشمن ہن۔ اے معاشرے دے ناسور ہن، کچے دے ڈاکو۔ انہاں کوں زندہ رہوݨ دا حق ہی ہݨ کونی۔ اے انتہائی ضروری تھی ڳئے کہ انہاں دے نال ہݨ ہک ہکڑی کیتی ونڄے۔ اگر اڄ اساں انہاں نال ہک ہکڑی نہ کیتی، یقین کرو اے آوݨ آلے وقت دے وچ اساں اپݨیاں نسلاں کوں کے شے ݙے کے ویسوں؟ ایہے ݙے کے ویسوں تحفے، بھئی اے کھڑوتے وے، ساݙے کول اے نہیں سنبھال اساں سڳے انہاں کوں۔ ساݙی گورنمنٹ کول اپیل ہے، مہربانی کرو، ہک سخت ترین آپریشن لانچ کرو۔ آپریشن انتہائی ضروری تھی ڳئے۔ مہربانی کرو، انہاں دا قلع قمع لازمی کرو۔ اے ہݨ ساݙے کول جیوݨ دا حق انہاں کھس گھدا ہے۔ غریب غریب ڈرائیوراں کوں انہاں چا گھدا، کروڑاں روپے تاوان منگدن، اتنے آئی فون ݙیو، اتنے راڈو دیاں گھڑیاں ݙیو۔ یار، اے کوئی انسانیت ہے؟ انہاں دے وچ تاں انسانیت ناں دی وی کوئی شے کونی۔ کتنے سرکاری رقباں دے اتے قبضہ کر کے اپݨے فصلاں کاشت کریندے ٻیٹھے۔ حقیقت والی ڳالھ ہے۔ ہک ہک بندے دے تلے 1000 1000، 1200 1200 کنال مربع دے مربع جیڑھے نا، انہاں قابض تھئے ہوئے نے۔ تے جزیرہ نما جگہ جتھاں اے پئن، اگر ڈرون نال حملے کرن نہ تے جیویں کرے گورنمنٹ، بہرحال ضروری تھی ڳئے کہ امن و امان قائم کرن۔ ساݙی تاں دعا ہے کہ اللہ پاک انہاں کوں غرق کرے، عبرت دا نشان بݨاوے، تے جیڑھے مغویان جیڑھے ہن، اللہ پاک انہاں واسطے آسانیاں فرماوے، انہاں کوں بغیر تاوان، بغیر نقصان توں اللہ پاک رہائی ݙیوے۔ ساݙی تاں دعا ہے۔ اے جیڑھے اغوا تھیندن، اے انہاں کوں پتہ ہوندا ہے۔ میکوں پتہ ہے، کیونکہ میں آپ اغوا تھیاں، میں اڳے ویڈیو بݨائی ہے۔ 27 ݙیہاڑے میں آپ خود اغوا رہیاں۔ ہک ہک لمحے موت آندی ہے، نہیں پتہ ہوندا کہ اڳلے لمحے اساں ٻیٹھے ہوسوں کہ نہ ٻیٹھے ہوسوں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔